ناظرين مهراڻ ٽي وي نيوز ۾ آئون آهيان سائره سومرو. ۽ مان آهيان سيد سميع الله شيرازي. سڀ کان پهرين هڪ نظر هيڊ لائين تي. آزاد ڪشمير جي وزيراعظم چوڌري انوار الحق خلاف بي اعتمادي رٿ ڪامياب، پيپلز پارٽي جو نامزد اميدوار راجا فيصل راٺوڙ آزاد ڪشمير جو نئون وزيراعظم چونڊجي ويو، پيپلز پارٽي جي راجا فيصل راٺوڙ جي حق ۾ 36 ۽ مخالفت ۾ 2 ووٽ پيا، صدر Asif Ali Zardari ۽ P P chairman Bilawal Bhutto Zardari پاران آزاد ڪشمير جي نئين چونڊيل وزيراعظم راجا فيصل راٺوڙ کي مبارڪباد پيش. وزيراعظم شهباز شريف ڪراچي ڪينٽ اسٽيشن جي اپ گريڊيشن جو افتتاح ڪري ڇڏيو، ڪينٽ اسٽيشن کي جديد ۽ بهتر سهولتن جي فراهمي لاء اپ گريڊ ڪيو ويو، ڪينٽ اسٽيشن تي اي ٽي ايم ۽ مفت وائي فائي جي سهولت به متعارف، ڪراچي پهچڻ تي وڏي وزير مراد علي شاهه ۽ چيف سيڪريٽري سنڌ پاران وزيراعظم جي آجيان. ايم ڪيو ايم هڪ ڀيرو ٻيهر نئين صوبي جو رينگڙ شروع ڪري ڇڏيو، وفاقي وزير مصطفيٰ ڪمال چيو آهي ته سنڌ ۾ صوبو ضرور ٺهندو، پيپلز پارٽي بلدياتي نظام جي بل تي صحيح نه ڪئي ته ارڙهين ترميم به ختم ٿيندي، ايندڙ ڪجهه مهينن ۾ اٺاويهين ترميم به ايندي ۽ منظور به ٿيندي، ڪراچي ۾ پريس ڪانفرنس ڪندي مصطفيٰ ڪمال چيو ته پيپلز پارٽي ستاويهين ترميم ۾ بلدياتي نظام جي بل کي شامل ڪرڻ لاء تيار نه هئي، حڪومت خاطري ڪرائي آهي ته بل کي ايندڙ ترميم ۾ شامل ڪيو ويندو. سينيئر صوبائي وزير شرجيل ميمڻ چيو آهي ته سنڌ جو ورهاڱو ممڪن ئي ناهي، دنيا ۾ اهڙي ڪا به طاقت ناهي جيڪا سنڌ جا ٽڪرا ڪري سگهي، نئين صوبي جو شوشو ايم ڪيو ايم جي مئل سياست ۾ جان وجهڻ جي ڪوشش آهي، سنڌ ڪو ڪيڪ ناهي جو ورهايو وڃي، مصطفيٰ ڪمال جا الزام بي بنياد آهن. ڪراچي ۾ صوبائي وزير ناصر حسين شاهه سان گڏ پريس ڪانفرنس ڪندي شرجيل ميمڻ چيو آهي ته ستاويهين ترميم ۾ اهڙا ڪافي نقطا هئا جن کي پيپلز پارٽي قبول نه ڪيو، بينظير ڀٽو جون ٻه ڀيرا حڪومتون ڪيرايون ويون، اها عدالت وئي ته ان کي انصاف نه مليو، ميثاق جمهوريت ۾ آئيني عدالتن جي قيام جو ذڪر هو، عدليه جي آزادي جي سڀ کان وڏي ضامن پيپلز پارٽي آهي. بنگلاديش جي عدالت شيخ حسينه واجد کي موت جي سزا ٻڌائي ڇڏي، اڳوڻي وزيراعظم انسانيت خلاف ڏوهن جي ذميوار قرار، عدالت پنهنجي فيصلي ۾ چيو آهي ته شيخ حسينه واجد مظاهرا ڪندڙ شاگردن جي قتل جا حڪم ڏنا، هن احتجاج ڪندڙ شاگردن جا مطالبا ٻڌڻ بدران ملڪ ۾ فسادن کي هوا ڏني، عدالتي فيصلي بعد بنگلاديش ۾ حالتون خراب ٿيڻ جو خطرو، سيڪيورٽي سخت. ستاويهين آئيني ترميم خلاف سنڌ ۾ اڄ به عدالتي ڪاررواين جو boycott, Sindh bar council ۽ Sindh lawyers action committee جي سڏ تي هڙتال، ڪراچي، ميرپورخاص، دادو، نوابشاهه ۽ ٻين شهرن ۾ وڪيلن جو احتجاج، حيدرآباد ۾ وڪيلن روڊن تي نڪري آيا، وڪلا چوڪ تي ڌرڻو، نعريبازي، اسرار چانگ ۽ ٻين جي اڳواڻي ۾ چيو آهي ته ڇويهين آئيني ترميم ۾ عدالتن جا اختيار گهٽايا ويا، ستاويهين ترميم ۾ ويتر عدالتن کي حڪومت جي ماتحت ڪيو ويو آهي، سنڌ ورهائڻ جي سازش ڪئي وئي ته ڀرپور مزاحمت ڪنداسين. پنجاب حڪومت قلم 144 ۾ هڪ هفتي جي واڌ ڪري ڇڏي، احتجاجن، جلسن، جلوسن، ريلين، ڌرڻن ۽ اجتماع جهڙن سرگرمين تي پابندي هوندي، حڪومتي ترجمان جو چوڻ آهي ته فيصلو امن امان قائم رکڻ، انساني جانين ۽ ملڪيتن جي تحفظ لاء ڪيو ويو آهي، جلوس ۽ ڌرڻو دهشتگردن لاء آسان هدف ٿي سگهي ٿو. حيدرآباد ۾ ڦٽاڪن جي فيڪٽري ۾ ڌماڪي وارو ڪيس، ڪيس ۾ نامزد جوابدار شڪيل پٺاڻ گرفتار، S S P Hyderabad Adeel Chandio چيو آهي ته ايف I R ۾ نامزد هڪ جوابدار شڪيل کي حراست ۾ ورتو ويو آهي، گرفتار جوابدار فيڪٽري مالڪ اسد جو پارٽنر آهي، فيڪٽري مالڪ اسد جي پٽ جا ڊي اين اي ورتا آهن، سيمپل رپورٽ اچڻ بعد خبر پوندي ته نامعلوم فوتين ۾ اسد ۽ ان جو ملازم ته شامل ناهن. لطيف آباد 11 نمبر واري علائقي ۾ فيڪٽري اندر ڌماڪي سبب فوتين جو انگ 9 ٿي ويو، ٽن زخمين جو علاج جاري. حيدرآباد ۾ ڊينگي سبب وڌيڪ هڪ ڄڻو فوت، ڊينگي ۾ مبتلا وسيم قريشي زندگي جي جنگ هارائي ويو، وڌيڪ هڪ ڄڻي جي فوت ٿيڻ بعد حيدرآباد ۾ ڊينگي سبب فوت ٿي ويل مريضن جو انگ وڌي 48 ٿي ويو. موري ڀرسان مسافر ڪوچ ۽ رڪشا ۾ ٽڪر، ٻه ڄڻا فوت، هڪ عورت زخمي، قومي شاهراهه تي حادثي ۾ واحد بخش ٻگهيو ۽ اسرار ٻگهيو ٿڏي تي فوت ٿي ويا، عورت سوناري باگڙي زخمي ٿي پئي.